ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اوهان کي غوثپور مان خبر ڏيندا هلون ڪشمور ضلعي جي پوليس جديد ٽيڪنالاجي جي مدد سان ڪارروائي ڪري اٺ ڄڻن کي اغوا ٿيڻ کان بچائي ورتو آهي. ڪشمور ضلعي جي پوليس ڏوهارين جا نمبر ٽريس ڪري جديد ٽيڪنالاجي جي مدد سان باجوڙ ايجنسي جا رهواسي احسان الله، دادو واسي ثناء الله، ملڪاڻي رحيم يار خان واسي امانت علي، بهاولپور واسي محمد سعيد، نوشهرو واسي راشد علي، پنجاب جي ليا شهر واسي محمد اقبال، خيرپور واسي عبدالرزاق ميتلو، ميرپور واسي سليمان سميت اٺ ماڻهن کي ڳڙهي تيکو جي ڪچي واري علائقي ۾ رهندڙ ڌاڙيلن ڌوڪي سان مختلف طريقن ۽ عورتاڻي آواز سان هرکائي پيار ۾ ريجهائي سندن کي شادي جو آسرو ڏئي ڌوڪي سان ڳڙهي تيکو جي ڪچي واري علائقي ۾ گهرايو هو. پوليس ڏوهارين جا نمبر ٽريس ڪري فون وسيلي اٺن ئي ماڻهن کي ڪشمور ضلعي جي S S P Amjad Ahmed Shaikh سڀني ماڻهن کي فون ڪري اهو ٻڌائي ڌاڙيلن جي جڙيل منصوبي کي ناڪام بڻايو آهي ته جيڪي ماڻهو اوهان سان فون تي عورتاڻي آواز سان ڳالهائي رهيو آهي سي عورتون نه پر ڳڙهي تيکو جي ڪچي ۾ رهندڙ تيغاڻي برادري جا ڌاڙيل آهن. ايس ايس پي ڪشمور جي اهڙي آگاهي تي ايندڙ اٺ ئي ماڻهو واپس گهرن ڏانهن موٽي ويا. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.